واقعي اها حقيقت آهي ته ماڻهوء جو من ڪڏهن ڪڏهن محفلن ۾ مشغول هوندو آهي ته ڪڏهن مسافرن جيئن رڻ جهاڳيندو رهندو آهي. پر هي مسافر وقت به ڪيڏو نه بي رحم آهي جو ساٿ جا سڳا ائين ٽوڙيو ڇڏي ڪا خبر ئي نٿي پئي. بلڪل ائين ئي اهڙين مسافر دلين تي لکيل سردار شاهه جو هي سدا ملوڪ نظم عمر ڪوٽ کان ادا حسن رائمو ۽ مٺي شهر کان ادا سبحان نوهڙي جو سهڻو انتخاب. سائين سردار شاهه جو نظم آهي ته. ها مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي. ها مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي مسافر رات ڪاري آ ڪڪر ڪڙڪاٽ ڪن ڪيڏو ڇتي هن ڦوهه جوانيء جا ڇمرتا ڇاٽ ڪن ڪيڏو لڪي ڪي آگ جا آگم لڱن ۾ لاٽ ڪن ڪيڏو سوا تنهنجي اندر ڏيئڙا ٻرن پر ٻاٽ ڪن ڪيڏو چڪن چوڙيون کلن کونڀا بدن ڀڙڪاٽ ڪن ڪيڏو ڳڳاٽيل ڳالهڙيون ڳوڙها کڻندي ڳاٽ ڪن ڪيڏو اندر ۾ پير پيا پنڌڙا وڃائي واٽ ڪن ڪيڏو ڀڃي آرس اميدن جا چندر چمڪاٽ ڪن ڪيڏو وڄايان وڄ وانگي پئي تنبورو تن سڏي توکي مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي ها مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي ها مسافر اڃ ٿي ايندي ته مان ملهار ٿي پونديس گهٽائون گاگهرو ٿينديون ۽ آئون ڪنوار ٿي پونديس رنگيندي روح جي راڻا ته مهندي ڏار ٿي پونديس ڳچي ۾ تنهنجي پائيندي ته هٿن جو هار ٿي پونديس، هينئڙو هنڌ تنهنجي لئه وڇائي وار ٿي پونديس، هئين تان هيڪلي آهيان جي چمندي چار ٿي پونديس. ها، ذرو آن ذات تنهنجيء جو سڄو سنسار ٿي پونديس، نه آئين هيل جي ڍوليا بدن تي بار ٿي پونديس، صندل جي ڪاٺ وانگي پيو جهليو جوڀن سڏي توکي، مسافر تون ڪٿي آهين، مسافر من سڏي توکي. ها مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي مسافر پيار جي وسندو پلر پالوٽ ڏئي ويندو اکين جو رڻ ڇڏي سپنو ڪتين کي ڪوٽ ڏئي ويندو چميء جو چنڊ جي چمڪيو چڱيري چوٽ ڏئي ويندو اڃارو چور ڪو بادل اکين جي اوٽ ڏئي ويندو وريو جي واء واڙيء تي ڦلاري ڦوٽ ڏئي ويندو گلابي گل ٽاريء کي ٽڙندي ٽوٽ ڏئي ويندو کٿيرو کنوڻ جيئن ايندو کلي ڪا کوٽ ڏئي ويندو اڱڻ تي ناز بو نچندا مينهڙو موٽ ڏئي ويندو ورهين جا موٽ وڻجهارا دلين جو ڌن سڏي توکي ها مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي ها مسافر تون ڪٿي آهين مسافر من سڏي توکي مسافر من وطن آهي اتي ئي پاڻ ملنداسين ڪچو هي ٻور جوانيء جو نه ڇرڪي ڇاڻ ملنداسين ڪا سرهي ساهه ۾ سانڍي کٿوري کاڻ ملنداسين هي ٻانهون هار وانگي تون تکيريون تاڻ ملنداسين ملڻ لئه کٽ خالي آ وڇوڙو واڻ ملنداسين بدن جي بات ڀي آهي اکين کي آڻ ملنداسين مان تو ۾ تو جيان هوندس مٺا تون ماڻ ملنداسين الا سي آسرا تنهنجا هينئر ۽ هاڻ ملنداسين ڦٽي ڦارون ٿيو هينئڙو هي هيرڻ پن سڏي توکي مسافر تون ڪٿي آهين ها مسافر من سڏي توکي، ها مسافر تون ڪٿي آهين، مسافر من سڏي توکي.